من ساعات الليل والنهار وليهم وحافظهم وقائدهم وناصرهم وذليلهم وإلهم حتى تسكنه ورزقتهم وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد دعا ہے مالک واری دادین دی ازداری اپنی بار بیچ قبول تو منظور فرماوے آئی دے دین دا صدقہ مالک آخریہ نباشنا دے عزت رزق وقتی چدافہ فرما سیعہ وی فیرس و شوکری مالک زندگی دراز فرما جریائے بین جوش اللہ اس غم دے علاوہ مالک پر کوئی غم نہ دے بے مالک جڑے باہر دے ملک انج بیٹھے ہیں مالک انہ دیا محفظت فرما تمام دعاوں دی قبولیت دی خاطر اور باہرین آقا دی آمد و سلامتی دی خاطر مل کے صلوات پڑھو باشنا لے یقیناً ہور جیسے مہمان دی لاش چاہو بیٹھے ہیں آج دے دین جڑا پہلا شہید ہے وہ ہور دا پتر ہے ہور پتر دی لاش چاہن لگے شبیر آدینا ہور ضعیف پیو جوان پتران دی لاش نہیں چاہن دے ترے قاسم خود دی لاش پر بھی ہے جڑے والے شبیر اکبر دی لاش آئی ہے میں سچ کے ہوا ٹائم کوئی لمبی چوڑی گفتگو کا ٹائم نہیں آونی ہے مولا دی سواری اگر کوئی سنی بھائی بیٹھے ہیں نہ جلے ہیں نہ پاگل ہیں نہ گھوڑے ہیں نہ گزاری ہیں
عزیز نسبت دے دو جانی آج دے دین بابا جائے جان جی کربلا دے میدان وچ نو لاکھ انسان حیوان مر گیا باشنی علیہ کلا حیوان انسان بن گیا اگر آج دے دین بھی اس دی وفا نہ دسی جائے پھر ایسا قدر دسنی ہے تیز پہ دوردائی ستار میں قدم تے پتہ لگا سو میری زین چو زہرا دی امانت جھڑ پہ ہے کوئی گلہ نہیں ساری رات دے تسی جگ راتے قدر یکن محرم دے پڑے رہے ہو لیکن آج دا دین کسی دا محتاج نہیں میری ذاکری واسطے نہیں کوئی باشنی آنے واسطے نہیں آج بھی ہائے وے حسین دی ماں واسطے جڑی آتی رہی ہے میں چکیاں پی پی پالی ہے ستارے قدم تے پتہ لگا سو میری زین جو زہرا دی امانت جھڑ پئی ہے انہاں قدماں تے واپس آیا ہے آدم مولا میری غلطی تو لتری ہو سیدہ دے گھوڑا ٹر جا میں حسین دی اونجی مک گئی ہاں میں صدقے آدم مولا زین تے آ میں تینوں نانے محمد کو لے جاواں سیدہ دے مرتجیز او نانا آیا بیٹھے زلفان جمرتی پہ گئی مولا نجف اشرف باپ علی کو لے جاؤں سیدہ دے نہیں بابا بھی آئے انہیں نہ میرا سجدہ دے کھڑواستے نبیاں دے صفا لگی آئے بقیے ماں زہرا کو لے جاواں خوشی ہی نہیں جدی آئی دے دن ہائے نہ نکلے اس جملے تھے سیدہ دے تو تے لے ویسے اما پوچھی حسین آپ آئے میری زینب کن گئی یا میں سچ کے جاواں میں سچ کے جاواں اس کے مولا یاد کرو جدر پہلی باری میں تہاڈی دہلیز تے آیا مولا تو سب میرے تے سواری کیتی گھر آئے تہاڈی ماں چادر وچ جو لہرائی مولا میں چادر وچ جو کھادے ملوا دی رہی ہے گھوڑا ایو چادری جدی قسم اللہ قرآن اس چاہی جانے اجر اتنا مغنیاں جتھے میرا غریب اکلا رہ جائے اس میں کلیا نہ چھوڑی مولا کس پاسے تے لے کے جانے شبیرہ دنے اگر مرکہ جس کے سپاسے لے کے جانا چاہنے جڑا جوانے دی ہائے نہ نکلی میں ارمان لے کے جانا اپنے گال نیوہ کال میں تیری گالی چبائی بانا تیر مرکہ جس میں نوٹے لے چل جتے میرے اکبر دی لاش میرا بڑا سونا پتر آئی مسلمانہ دیزہ مہار کے نواز ہو دیا سیدہ دے ملتجیز پھر جواب دیا پانی میرا باندے تیرا نہیں او سامنے فراتی جا جا کے پانی پی جدی واسطے سکینہ دسی بیٹھی ہے سیدہ دے وفا کی تھی جا ملتا جیز پتہ نہیں تیری ہائے کیوں نہیں نکلی میں تے حیران آگا محرم ہوئے تو بندے دی ہائے نہ نکلی چلو میں کوشش کرنا سیدہ دے وفا کی تھی قیامت تک شہادت میری پڑھی جائے گی شبی تیری نکلے گی اور صرف اتنا ہی نہیں
ہر دا محرم واگا تیریاں ہون گیاں دیاں میریاں ہون گیاں انہاں دے وال کھلے ہوئے ہون گے تیرے گل وچ بائی پا کے آکھن گیاں دس کیویں لہائے سکینہ دا بابا ٹر گیا گھوڑا لوگ کیویں کر گئے کلا رہ گیا غریب بزرگ پڑھتے ہوندے ہاں انج بیٹھ گیا ہے جویں اجڑے باغ وچ مالی باندھ ہے انج لاشاں والے پاسے ویکھدے ہیں میرا اکبر ٹر گیا میرا قاسم ٹر گیا میرے انو محمد ٹر گئے میرے سجنے مہمان ٹر گئے اخیر آسمان والے پاسے منہ کر کے میرا امام آدھے پاس دیو میرے اللہ اگر کوئی قصر رن دیا تے دس نت نت زینب لے کے میں جنگل اچ نہیں آواں اور نفس مطمئنہ لی گل اتنے ہوئی ہے حسین واپس آ جا فرمایا مالک میں تیرے نال ایک وعدہ کیتا ہے ازل وچ کہ میں تیرے دین دا علاج کراں گا میں سارے نسخے لا بیٹھا ایک نسخہ رہ گیا ہے بس کرو جی مہربانی کرو میرا خون تیرے سلام نو لگے گا پھر قیامت تک تیرا دین بیمار نہیں ہوئے گا میری کریا جوان دماغ میں بیٹھے شامل ہو تو ویکھو میں مکان لگا مالک کو میں سجدہ دے لوا ہاں حسین نو سجدہ دے انبیاء تیرا سجدہ ویکھن واسطے آئے بیٹھے نے بس نے لشت جلدی نہیں ہو سکتی اس سے سجدے نو ویکھن واسطے دھی بھی ٹر پئی ہے یا سوکھی گھوڑیاں دے سنبھال نو اٹھ دی باندھی اوتھے آئی ہے جتے غریب قبضہ تلوار تے متھا رکھے ہے کھولان کیا دیا بابا سال چال ہے دھی ملن آئی آدھی ہے بابا سال چال ہے میں تماچے جل دی آئی آدھی ہے بابا سال چال ہے میں سکینہ ملن آئی بندے آدھے نے فلاں اللہ دا عاشق فلاں اللہ دا عاشق نا مسلمان نا تو اللہ دا عاشق ویکھیا کوئی نہیں آئی کاٹ ہجری دا محرم میں تینوں ایک اللہ دا عاشق ویکھے نا جدن سکی دیا کہ بابا میں سکینا ایڈا راز و نیاز دیا گلائی جاری آئی باشنیا لیا قبضہ تلوار تو متھا چایا ہے حق المار کے آدھے کون سکینا آسمان والے پاس وہ کر کے آدھی میرے اللہ شالہ غریب کوئی نہ ہو آوازا میں بھی غریب ہاں میرا بابا نہیں پیا بول ہن واپس مڑی میں زہرا دا پتراں آدھی بابا مارن والے کون طاقت کوئی نہیں لیکن کوشش کر دی سیدہ دے مسلمان پیو دا بازوں آپ کے آدھی بابا اتھے دور چلیے جتھے مسلمان نہ ہو سیدہ دے نہیں میرا آخری ویلا آ گیا ہے باشنے والے راج نہیں ملے یا وہ حرام زادہ آیا ہے جس تیرا نظر بنا دین دا کعبہ ڈانا آدھے حسین کونی سیدہ دے میری دی آدھے کیوں بھلائیا سیدہ دے او کے ویلے دیاں بھلائیا نہیں بھی دیا آپ کے لگیا دیا آدھے تو ٹور نہیں میں ٹورا سیدہ دے کڑ کر میری چھوٹی بطولے مرحبا مرحبا Thank you.
اما فضا میری دھی نو چا اے بڑا بے حیا اے اینج کر کے سکینہ نو چایا اے تو بھائی باز نے آنے جیڑی روایت پڑھ دی اس تک پہنچایا ہن آواز ال خیال بھی کرنا لفظ ال خیال کرنے فضا دا موقع بیان دید مون باب آل پنجویں یا ستویں قدم تے گئیے شبیر سجدے چ سر رکھیا میں صدقے ہواں اوکھے لفظ تے آ گیا باشنے دا چوک ہووے ایک پاسے ایک ہووے ایک پاسے دا ہووے میں دا آنکھے نہیں میں لکھاں اچ نہیں آنکھے او کلے نو دا مار دیو من او دی چون سالا دی دھی آ جائے آنکھے کی نا مارو میرا کلا باپ ہے باسنا ہل جائے گا آنکھے گا یار حیا کرو او مرنا لے دیا کر گے تیرو چھوڑنا رہی تیری دھی آ گئی آنکھ بڑھ دائی سکینہ جو آ گئی چھوڑ دینے ہن مینو معاف کرنا اس آرام زادے شمر انجر زمین تے سر چھوڑیا ہے پاس میں آلے کبھی آدنال سکینہ نو والا چھو پکڑیا ہے سچے آدنال تماشا ماریا ہے اور ادائی گوڑی ہے جتے پر بازوان لاش آئی ہے کور کھلو کیا دیئے پی آسایا کاد کاد ماتم آیو کتال کریں دائی او میرے پیو کوشنا اچھا جنونا چاند دیکھ روائے دھوگ پرا جنویلے چاچے نوات ماریا واپس آئیے آرام لادا ہنجر بیا مار گائیے نکے نکے ہاتھ شمر بے ہنجر جپائے سو رو رو کے آدھی ہے ہاتھ کاد میرے پیو دیا لائیو زل جناب آئیو زل پہنچو باشندہ کا میں جب آبا کانڈ کالی میں کوشش کرو تو شبیر میرے کھول لے کے آدھی ہے ہاتھ کاد میرے پیو دیا باشری آلے ایک پری سارے شبیر ایک ایو زل جناب جنو آخری ملے شبیر رو کے آدھنے میں لے بیٹھا میری مک گئی ہے تو والوہ جکھ ہے مات میں حسین سکینہ میری زین تو جان گیا ہے سکینہ بے قصد اللہ شاہد دیران تے کھڑ گئے میری زین تو جان گیا ہے سکینہ میری زین تو جان گیا ہے سکینہ بے قصد اللہ شاہد دیران تے کھڑ گئے میری زین تو جان گیا ہے سکینہ میری زین تو جان بے قصد اللہ شاہدی رانتے کھڑ گئے میری زین تو جانیں گیا ہے سکینہ میری زین تو جانیں گیا ہے سکینہ بے قصد اللہ شاہدی رانتے کھڑ گئے میری زین تو جانیں گیا ہے سکینہ میری زین تو جانیں گیا ہے سکینہ بے قصد اللہ شاہدی رانتے کھڑ گئے میری زین تو جانیں گیا ہے سکینہ میری زین تو جانیں گیا ہے سکینہ بے قصد اللہ شاہدی رانتے کھڑ گئے میری زین تو جانیں گیا ہے بولو میری زین تو جانیں گیا ہے سکینہ بے قصد اللہ شاہدی رانتے کھڑ گئے میری زین تو جانیں گیا ہے سکینہ میری زین تو جانیں گیا ہے سکینہ
میرے کس دلا شاتی نام دے کڑ گئے میری دین میرے دین تو جانے گیا ہے سکینہ میرے دین تو جانے گیا ہے سکینہ میرے کس دلا شاتی نام دے کڑ گئے میرے دین تو جانے سکینا میری دین تو جانے گیا ہے سکینا بے کس لالا شاتی رات کھڑ گئے میری دین تو جانے گیا ہے سکینا میری دین تو جانے گیا میری دین تو جانے گیا ہے سکینہ میری دین تو جانے گیا ہے سکینہ بے کس لالا شاتی رات کھڑ گئے میری دین تو جانے گیا ہے سکینہ میری دین تو جانے گیا ہے سکینہ بے کس لالا شاتی رات کھڑ گئے میری دین تو جانے گیا ہے سکینہ میں پیو دے بارے پوچھے سکینہ جان گئے وے بابا بول بھنج تو سینا تین پیو دے بارے پوچھے سکینہ جان گئے وے بابا بول بھنج تو سینا سجدے دے ویلے ہوئے لیتا یا سی سجدے دے ویلے ہوئے لیتا یا سی پھر حال یا کھا دی کھڑ گئے میرے دین تو جانے گیا ہے سکینہ میرے دین تو جانے سکینہ بے کس دلا شاتی رات کھڑ گئے میری دین تو جانے گیا ہے سکینہ بے کس دلا شاتی رات کھڑ گئے میری دین تو جانے گیا ہے سکینہ میری دین تو جانے میرے کس دلا شاتی رات کھڑ گئے میری دین تو جانے گیا ہے سکینہ
Thank you.
Sakina,
I'm
Choti jai kabar
بنا کے بٹا لال کو آپ زمین دائے او چھوٹی جائی قبر بنا کے بٹا لال کو آپ زمین دائے معصوم دا جم دائے جیوے سدیاں سرمایا معصوم دا لاشا چا کے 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 بدروں دا زہرا جایا ہر باب دا سرمایا معصوم دا لاشا چا کے معصوم دا لاشا چا کے بدروں دا زہرا جایا ہر باب دا سرمایا معصوم دا لاشا چا کے معصوم دا لاشا چا کے مدرون دائے زہرا جایا یار باب دائے سرمایا چھوٹے جائی قبر بنا کے بٹا لال کو آپ زمین دائے چھوٹے جائی قبر بنا کے بٹا لال کو آپ زمین دائے لا سیوے ایدہ کفن نہ میلا سیوے بدروں دے زہرا جایا یار باب دے سرمایا معصوم دا لاشا چا کے معصوم دا لاشا چا کے مدروں دے زہرا جایا یار باب دے سرمایا معصوم دا لاشا چا کے معصوم دا لاشا چا کے
مدرون دائی زہرا جایا کرباب کہے سرمایا او معصوم دلاشا چاکے معصوم دلاشا چاکے مدرون دائی زہرا جایا کرباب دائی سرمایا معصوم دلاشا چاکے معصوم دلاشا چاکے مداروں دائے زہرا جایا ارباب دائے سرمایا چھوٹے جائی قبر بنا کے بٹھلال کو آپ سمید آئے چھوٹے جائی قبر بنا کے بٹھلال کو آپ سمید آئے انجموں ماتوں مدا چم دائے انجموں ماتوں مدا چم دائے جن صدی آدھا معصوم دلاشا چاکے مدروں دائے زہرا جایا ارباب دائے سرمایا معصوم دلاشا چاکے معصوم دلاشا چاکے مدروں دائے زہرا جایا ارباب دائے سرمایا معصوم دلاشا چاکے معصوم دلاشا چاکے مدروں دائے زہرا جایا ارباب دائے سرمایا معصوم دلاشا چاکے معصوم دلاشا چاکے مدروں دائے زہرا جایا ارباب دائے سرمایا تلوار کرو رو آدے میرے پتر جی قبر بنا دے تلوار کرو رو آدے میرے پتر جی قبر بنا دے معصوم دلاشا چاکے I'm
I don't know.